به نام خالق گل‌ها، به نام خالق زیبایی‌ها، به نام خداوند بخشنده و مهربان. آمما بوگونکو ویدئوموزدا اولین کودی کی معرفی ائله‌ییریک، کود معروف 3.20-دیر. کود 3.20 تشکیل تاپیبدیر از سه تا ماده به نام نیتروژن، فسفر، پتاسیم کی بونلارین درصدلری چون با هم برابردیر، بو کوددا به عنوان کود معروف 3.20 مطرحدیر کی بو کود برای رشد عمومی گیاه، هم ریشه، ساقه، گلدهی و هئچ دئمک اولار بیر دنه کود کاملدیر. و هم رشد اوچون، مخصوصاً رشد طولی، بیشتر او گیاهلارا اثر قویور کی رشد طولی‌لری واردیر. مثل پتوس و سایر گیاهلارا، عموم گیاهلارا بوندان دا استفاده ائله‌مک اولار. مخصوصاً اونلار کی رشد طولی‌لری واردیر و بوندان استفاده ائله‌یه بیلرسینیز. آمما میزان مصرفی بونو گله‌جک بیر 1.5 لیتر سودا، همین نوشابه قابیندا بیز بعد گلیریک بیر چای قاشیغی حل ائلریک. بعد هر 15 گوندن بیر استکان هر گولدانا اضافه ائله‌یه‌جه‌ییک. ممنون، مرسی.